اللهم صل وسلم على نبينا محمد. هاليوم لا روتين ولا غدا ولا شيء. هاليوم عندنا الشلغم والشوندغ. اسمه المستوى بالعراقي. المستوى هما اثنين هكذا مثل الخضروات، وحدي بيضاء وحدي حمراء. هذولي جبناهم هسه موسم الشتي حيطلع طيبين. تنعمل زلطة، تنأكل هكذا بوحدة، تنعمل مع هاي كثير بيها فوائد للدم وهاي السوالف كثير بيها وللبشرة. جبنا الشلغم والشوندغ وعدق الشغل. انتم من البداية لازم تغسلونه وتقشرونه، او تقشرونه وبعدين تغسلونه عادي. همين لازم الابيض الاحمر لازم تقشرونه، بس الابيض عادي. انا بسرعة الفيديو لين طويل ما شاء الله، اخذ من عندي وقت. هون غسلناه، هسه عاد اقطعه. انتم اشهر تريدون اشكال، تريدوها مربعات، مستطيل، ثخينة، ناعمة، رقيقة، بكيفكم. تريدوا تعملوها مربعات للزلطة او تريدوها هكذا. هاي الاكل. بيها فوائد عديدة، ما بس للدم. الأحمر بينه لون، الأبيض ما بينه لون، فياخذ لون الأحمر، بس همين من يستوي يبين هذا أبيض وهذا يبقى أحمر. ما شاء الله الكمية كبيرة لأن الكل يحبها فكثيرة. هسه جبتوها حطيتوها بالدست وحطيت عليها تركتين مي وحطيتوها على النار وحطيتولها ملح. هسه هوني نشيل الرغوة، هاي لازم نشيلها، خطوة مهمة. إذا ما تريدون ملح هم عادي، بدون ملح بس بالمي تحطوها. لازم نشيلها حتى لا يصير بيها الطعم، لأن حيل طعمها ما طيب. وراح أشيله أكثر من مرة لأن إيش قد تغلي إيش قد يطلع من عنده. احنا العائلة كلها تحبها، حتى قرايبنا كلهم يحبوها ويعملوها بالشتي كله. هاي النتيجة مالتها من استوت. ونحطها هسه اصفيها وحطها بصحن، وحطيته السوب مالتها بكاسة، وهذا الملح، وألف عافية. أتمنى تتابعوني على التيك توك والفيسبوك، ولا تنسون اللايكات حبايبي.